اي تعال. يلا تكفى، تعال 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 حامي. ان شاء الله ان شاء الله ابو علي، ولا يهمك، يصير خاطره طيب. هلا هلا. قطيت عليه. عاد لا جي خلك حزين، ها، عشان يجلدهم. خلك حزين يا ابو. ابو دويش وغيره كلهم يرفعون لسانهم على عمي ابو علي. ما حد عنده احترام، ما حد صار عنده احترام. كسروا الدلال، كسروا الدلال. اي والله. والله يا هذه قفلت عليهم، قالوا لازم تفتحها. إيه، شوف عمي ابو علي حزين حزين. ولا يحزن والله يا ابو علي. قم قم. ابو دويش. وينهم؟ عندك ابو دويش قبل بد وينهم؟ دويش. هناك. قم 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 قم، ولا يهمك قم. ما دام هذا فعلهم ذلي والله يبشرون. اي والله كفو، الله يسلمك. همني الدلال ولا همني يزعل ابو علي. اجل. همني اذا زعل ما راح يطبخ لنا شيء. ايه انت عليك فيهم الله. لا ما أعطيك. على معين كسر على الدلال. استوت استوت. إيه، استوت. استوت عز الله. في كاملة. شو دخلك هين؟ نوني متفاعل وياك. تقول جايك بالطيب، ايش فيك يا ابو علي؟ جيت بالطيب ولا جيت بالمروة؟ يبا مالك خلص انت، انا بيني وبين الشباب كيفي. اوف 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 اوف. ترى انا صبر عليك من زمان، ترى ما دنيك انا مالي ومن قال لك خلقي. اصبر؟ ومن قال لك اصبر؟ ومن قال لك عدل عدل ابا. فلوس. انا بخير. فلوس ابو علي وينهم؟ فلوس ابو علي وينهم؟ كيف؟ ايه. شو اسمه علي؟ ايه. اصبر لا تمسكي واحد. شلون مع الدلات اصليين، الدلات إيه. اصليين اللي كسر. بس خلاص. فلوس ابو خرياتي. ول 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 ول. كدك كدك كدك. إيه، اصبر اصبر. ايوه ايوه ايوه. كيف؟ فلوس ابو علي، يلا فلوس ابو علي. اسمع. علي. النور قاعد يسوي. اكيد. تنهي. يلا عطوا ابو علي فلوسه. يلا وين بعد؟ انت بتدفع. عملهم لك. حساب التقويم. علي يحاول ما تجيب لي طار. عندك عندك. يلا عطوا علي شوف كاش وبعدين شيخ. خلاص. لا لا في كاش. يلا ابوي يلا يلا. ما في دقيقة هديك اياها انت. ما تجيب لي طار. عندك عندك. يلا عطوا علي شوف رجال يبي كاش. اكيد صدق العين. إيه. شوف ايش بسوي لك مبهدل. بس اصبر علي اليوم كذا هالطربول ذا. كاش وبعدين شيخ. يلا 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 كاش. إيه، يلا. 200 مسالفك واحنا بالمدينة. مسلفك 200. 200. اي شريت، رحت العاب شريت كم وش شو اسمه. اللي اعطيتني 100 ريال. 200. والله 100 ريال اللي اعطيتني. حلت وجهك ذيك اليوم اخر مرة، حتى وجهك في زي النفطه وخرته. حلت وجهك. يبي يطلع قيمة دلال منك الحين. اللي اعطاني من يوم خل ابو علي بس يرضى، خل ابو علي يرضى بس. ايوه. اذا ما رضى ابو علي ما في اكل هنا. انت مو بهمك الا الاكل. ها؟ مو بهمك الا الاكل. شلون نعيش بدون اكل؟ يفتح وتبي ابو علي يطبخ وترجع تاكل، خلي اخوك يسدد ال 200 حق ابو دويش. سدد له سدد له، عطاه 200. شو 200 انت بعد؟ شو 200؟ الرجال يقول مسلفك 200 ابو دويش. مسلفه 200 انت؟ مسلفك 200. شنو كان اعطيتني؟ 200 مسلفك. اما انت معطيني 200 اما انت. كيف كيف؟ انا سلفته 200 واحنا في المدينة، ويوم جينا من المدينة احنا جايب 50. 250 صاروا. فيك البسمي انت على طول تضحك علي. فلوس الرجال يلا عاد. اللي يبي مني 100 ريال. البسمي. البسمي والله ال 100 ريال بس. عندك انحاش من وش، انحاش من وش. شوف كيف كيف دليل يقول لك انا ما اخذت من شيء، هو يبي يفلت. وين زعطته؟ يلا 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 سدد. الفلوس 300.